چاریت، بم دھماکہ کن۔ آ چیئے بم دھماکہ کن؟ مرچی ہزارانی تعداد شہری در کنگا، اے شہریاں تو پیدا کنگا ئے، تو اے ریاست پیدا کنگا ئے کہ تو مات و گوارن سے ظلم کنگا ئے۔ یک شہری نہ۔ اگاں حکومت رویہ، اگاں سرکار رویہ، اگاں ریاست رویہ مئے گوما اے وڑ بہ بی، ادا ہزارانی تعداد شہری در کئے، ادا ہزارانی تعداد کمبر در کئے، ادا ہزارانی تعداد چاکر در کئے، ادا ہزارانی تعداد اللہ نظر ہم در کئے۔ من وہدے گپ جناں، جی تو دہشت گردی ئے۔ من نزانی من دہشت گردی چی گوں؟ منا یک این آئی سی گری شکل این آئی سی تو منا داتا منی جیبا ہے۔ وہدے کہ این آئی سی عزت نہیں، بالکل ما اشی اچ من نگا ور تیار، پر ریاست من نگا ور من تیار نہیں، پر من ریاست مردمی ہوں۔ منی سر ظلم کنے، منی سر تشدد کنے، منی سر لاٹھی چارج کنے، انو ما پیدا بوتاں، پرامن احتجاج بوتاں۔ چہ طالب غلام نبی پمپا چہ ما پرامن مات و گوار احتجاج پیدا بوتاں۔ نیشنل بینک ءِ کرا لیویز والایاں، ڈی سی ءَ، امام صاحب ءَ، او ایدگہ دلار ملار ءَ مات و گوارانی سری کشتگ، مات و گوارانی تشدد کتگ، آیانی جامگ تچتگ۔ آخر بلوچ چی بے غیرت قومی؟ تو بلوچ، تو بلوچ عزت مدے، تو بلوچ غیرت سر حملہ بکن، پدا تو گشے کہ شہری پیدا بی، تو گشے ہزارانی تعداد شہری درکے دیوان سے۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ حق کی خاطر لڑنا ہوگا۔